سلام كم يكنيكم كلاتكم فولورسي تعذبتي أقدم نتي تقبر لي لكم تبع ريتوتاتكم كله بطعم يد مسكنكم كلاتكم أسمات مقلات أدلايديو أيكونن أيفلتني جن نتوم عندي ريتوتاتكم دهبكم ني كلاتكم بطعم يد مسكنكم نسب سلام قسانت رهوا تمني اللي أخا لومي أنا زمني اللي منفس أملخ كعسلو طرحي الزمنة بقدامي أبتزحلف أوان قرب مس جزي مطعم أبين قواريتين دينيرة مطعم سلازا أبيني مبزحتكم ريتو دهبكم من خمان تايدا قواريت كاري خا قصلو با يلكمنا أجوهم كوصلي تسقام يلن قرب مس جزي مطعم سلازا أبين طرحي بغد أبزحلف أوان بزعباني نفتالي مينا بتحنا نيرنا نفتالي مرخيبه مالتي أب جوجل مسأتوه جوجل أتي بزعبا نفتاليم كفل الدليل مالتي كابتيناي بقدامي ملسيلكم كثري وتقول اليوم كاو نفتاليم أب جوجل مسرخبكو ليست مالتي بوزح نجارات متينا نبا أفتناي أفت جوجل درخبكو مالتي بدحريو أب جوجل نعم مسرخبكو ليست أب جوجل آتي نفتاليم إلى مسفتشكو ليست متيلي مالتي بايبل برس about نفتاليم دبل أب جوجل مسأتوه كله ليست متين مالتي جتن ليست بمولا مسمتا كباتن حانتي وانجل ماتيوس مت مالتي أب وانجل ماتيوس معرف 4 كاب 14 قصة 16 فقدي زنتري وندلكم زين رخبن مالتي انتاي دبل اتب نبي إسياس اتباهل خفتسم كمز زبل مدر زابلونن مدر نفتالي من مقد بحر معدو يردانوس قليلة أحزاب أب صلمات زنبر هزبي عب برهان رأي أب عد موتن دني آن نزنبرو دما برهان وطلوم تبل زي أرقيبة مالتي حادة مالتي زي كالا أي تنبيت إسياس معرف جعت فقد حادة جناخة أبتا تشجر هجرسي تسلمات أي كنا برنيو أبت زمن قدم نمدر زابلونن نمدري نفتاليمن كم زك عللن كمو أبت دحراي زمن نمجد بحر نمعدو يردانوس نتا ناي أحزاب قليلة كخبرأي زبل كازي أخا خلي ترخيبه مالت سادسيتي إكزودس أوريت زتسات مالتي معرف إسران شو مونتن كا أبوها أتن موسي أب سانكا أفلبي زا دسدلكم للخو راي وازيا سانكا أفلبي إيفود بحال مالتي أبوها أتوم 10 أمان ولدو ناي يعقوب أتوم 10 نجد إسرائيل دبهالو أبوها أفتليست يمتص مالتي أسئلي كاب جوجل يوصل شعونة داونلود قبر كواس إلى أغريبة زوم جيرا مالتي زابلون منيو نفتالي منيو أين إمنيو نعود وكل أين إمني أين إمني نزابلون يوكل أين إمني نفتالي ميوكل ريئيو مالتي أبزي حدا نقر ريئي مالتي مساقرب كوا تمستري وادر لكم مساقرب كوا حدا نقر ريئي زابلون أب قطر شدشته كابتو مولدوس مبل شاد شاي زابلون نفتاليم كا مبل شاب عيد صلحني أب تقطر خاخم شدشتن شوعتن صلحنا مالتي كلتي قطري حدا نجر هلو مخوني لسلا حسبكو أب كلتي أربيح يوم مالتي كلتي سربحكم
42 ድበሃል ቁፅር መፂ ዝትሪእዎ ዘለኹም 42 ካ ኣብዛ ስእለይ ከዓ ኣብ ምንታይ መፂሎ ኣብ ማሪቆስ ምዕራፍ 9 ካብ ፍቕዲ 42 ክሳዕ 50 ሕጂ ኣስተውዕሉ ቀዳማይ 666 መፂ 666 እንዳረኣኹ ከለኹ ዓመተ ምህረት 1934 ረኺበ ካብኣ ንሳ ናብ ጃይ ግርማይዘር ወሲዳትኒ ኣብኡ ዛብሎንን ንፍታሌምን ረኺበ እዮም ንዛብሎን ንፍታሌምን ቁፅሮም ምስ ረኸብኩ ናበይ ወሲድን ናብ 42 ናብ ማሪቆስ ትዘውር እያ ደላ ሕጂ እዚ እቲ ክገርመን ዝጀመረ መጀመርያ ናይ እንታይ ትኾን ደላ ዛ ስእሊ ይድብል ዝነበርኩ ማለት እዩ ብድሕሪኡ ብዛዕባ ዛ ናይ 42 ቅድሚ ሕጂ ናይ ጥምቀት ስኢለ ስለ ዝነበርኩ ወለዶ ጎይታና ኢየሱስ ክርስቶስ 42 ቆፂሩ ከም ዝመፀ ኣብ ወንጌል ማቴዎስ ምዕራፍ 1 ኣሎ ማለት እዩ ካብ 1 ክሳዕ 17 ኣብ ወንጌል ማቴዎስ ምዕራፍ 1 ፍቕዲ 17 እምበኣርሲ ኩሉ ወለዶ ካብ አብርሃም ክሳዕ ዳዊት 14 ወለዶ ካብ ዳዊት ክሳዕ ምርኮ ባቢሎን 14 ወለዶ ካብ ምርኮ ባቢሎን ክሳዕ ክርስቶስ ድማ 14 ወለዶ ኢሉ እዚኦም ምስ ደመርካዮም 42 ወለዶ መፂ ኣብ ወንጌል ሉቃስ ምዕራፍ 3 ካብ ፍቕዲ 23 ጀሚሩ ወለዶ ክፅብፅብ ጀሚሩ እተን ዝፀብፀበን ወለዶ ኣብ ክንዲ ልክዕ ከም ማቴዎስ ከም ወንጌል ማቴዎስ ካብ አብርሃም ንታሕቲ ዝቆፅረን ካብ አብርሃም ናብ ኢየሱስ ኣብ ክንዲ ናብ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ኣብ ክንዲ ዝቆፅረን ካብ ጎይታና ኢየሱስ ጀሚሩ ንኣዳም ደይቡ ኣፍተር 42 ወለዶ ቆፂሩ ማቴዎስ ኣብ ሉቃስ ግን ንላዕሊ ደይቡ 77 ወለዶ ቆፂሩ ኣብዚ ሓደ ነገር ዝተሓበአ ከም ዘሎ ተረዲእ ንሽዑ ኣብ መንጎ ክልቲኦም ኣብ መንጎ ወንጌል ሉቃስን ኣብ መንጎ ወንጌል ማቴዎስን ናይ ወለዶ ሓደ ኣብ መንጎ ክልቲኦም ሲ ምክንያቱ ክልቲኦም እቲ 42 ክቆፅር ነይሩ እቲ 42 ክቆፅር ነይሩ እንደገና ታሕቲ ክወርዱ ነይሮም ክልቲኦም ወንጌል ማቴዎስ ካብ አብርሃም ክሳዕ ጎይታና ኢየሱስ ክርስቶስ 42 ወለዶ ቆፂሩ ወንጌል ሉቃስ ካብ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ስጋዕ ኣዳም ቆፂሩ 77 42 ወለዶ በበይነን ገለ ነገር ኣሎ ኢለ ብዛ ሓሲበ ሽዑ ኣብ ወንጌል ሉቃስ ኣብተን ወለዶታት ሰብ ከስተውዕለላ ዘይከኣለ ሓንቲ ፅሕፍት ኣላ ሪእዋ ኾኑ የስተውዕሉላ ድዮም ኣይስተውዕሉላ ምክንያቱ ሰያ ነቲ ምስጢር ናይ 666 ኣሲራቶ ደላ እንታይ ይብል ወዲ ኣዳም ወዲ ኣምላኽ ኢሉ ይዓፅዎ ኣብ ታሕቲ ራእይዋ ኢኹም ወንጌል ሉቃስ ምዕራፍ 3 ፍቕዲ 38 كعاصوا خلو نتا معرف ودا أدم ودا أملاخيلو أبزا حدا نقرأ السؤال انتا يتزستو عرقو ويتانا يس كريستوس ودا أدم كون كله شاد شاي مخنياتو ويتانا يس كريستوس ورح شدشتي تتانيسو أدم كا شاد شاي معلتي تفتيو حاده ود أملاخ كون كله خاء ويتانا يس كريستوس شوعتي كمي أب تنبيت إساياس معرف عسرت حاده فقد خلته شوعته منفس أملاخ قبل عليو كم زلف ينقري حتى انتي رأيه ود سب كون كله ويتانا يس كريستوس شدشتي ودا أملاخ كون كله شوعتي
ከምዘን ትሪእዎ እንደለኹም ማለት እዩ ስለዚ ዛብሎን ኣብ ሻድሻይ ኣሎ ንፍታሌም ኣብ ሸውዓይ ኣሎ 42 ወለዶ ቆፂሮም ሓደ ወለዶ ክንደይ እዩ ዕድሚኡ ዕምሪ ናይ ሓደ ወለዶስ ክንደይ ነይሩ ፍቲ እዋንቲ ኣብ ኦሪት ዘፍጥረት ምዕራፍ 6 ፍቅዲ 3 እንታይ ይብል እግዚአብሔር ከዓ ንሱ ስጋ ድማ እዩ መንፈሰይ ንሓዋሩ ምስ ሰብ ኣይፃረርን ስለዚ ዘበኑ 120 ዓመት ይኹን በለ ድሓርተይ ሓሲበ ወዲ ኣምላኽ ክኾን ከሎ ወዲ ሰብ ክኾን ከሎ ጎይታና ኢየሱስ ክርስቶስ 42 ወለዶ እንድሕር ቆፂሩ መፅዩ 6 ወዲ ሰብ ንወዲ ሰብ ስለ ዝውክል 6 ዝረብሖ ብ42 ሓደ ወዲ ኣምላኽ ክኸውን ከሎ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ከዓ 7 መናፍስቲ ኣምላኽ ስለ ዘለዎ 7 ክንደይ ወለዶ ቆፂሩ መፅዩ 42 7 ዝረብሖ ብ42 ተደመሮ 6 ዝረብሖ ብ42 ዝተደመሮ ዘመን ናይ ዕምሪ ዘመን ናይ ሓደ ወለዶ 120 እዩ እዚን ካልኩሌት ምስ ገበርኩመን 666 ኮፍ ትብል ማለት እዩ እዚ ሰብ ተሓቢእዎ ነይሩ ምስጢር እዚ ዝነገርኩኹም 666 ናይ ኦሪት ጎይታና ኢየሱስ ክርስቶስ መፅዩ ዝኸፈሎ ዋጋ እዩ ኣብዚ ሓደ ዓብ ሕቶ ፈጢርለይና 666 ጎይታና ኢየሱስ ክርስቶስ ማለት ድዩ እዚኣ እታ ዝዓበየት ሕቶ ነቲ ዋጋ ክኸፍሎ ስለ ዝመፀ ክስቀል ስለ ዝመፀ ወዲ ሰብን ወዲ ኣምላኽን ኮይኑ ነቲ ዝነበረ ሓጢኣት እንታይ እዩ ዝርዳእካ ደሎ እንታይ ኢልኩምና ሕጂ እቲ መርገም እግዚአብሔር ደረጎሞ ንኣዳምን ሔዋንን ንሱ 666 ኣብ ዝብል መደምደምታ በፂሕ ገና ክንቅፅል ኢና ግን ንሱ ድዩ ኣይ ንሱን ኣፍታ ዝቅፅል ቪድዮ ኣብኡ የራኽበና I hope ኣይሓዝኩኹምን ክኸውን ተስፋ ገብር ሳብስክራይብ ግበሩ ላይክ ፎሎው ኮመንት ጻሓፉ ድርዳእኩም ንዓኹም ጌጋታት እንድሕር ኣሎ መረምታ ትንዓኹም ተረዳእኩም ነገራት ሼር ምባል ኣይትሕመቁ ሳብስክራይብ ግበሩ ንኹላትኩም ሰዓብተይ ተዓዘብተይ ከዓ ብጣዕሚ ብዘይ መጠን የደመስግነኩም ምትብባዕኹም ኣይፈለየኒ ሼር ግበርዎ ሰብ ክፈልጦ ሰብ ክሪኦ ከስተውዕለሉ እዚ ጥራሕ ኣይኮነን ናይ 666 ንዓይ ብዙሕ ከቢድ ኮይኑ ተሰማዕኒ ንዓይ ኣዝዩ ከቢድ እንደሎ ቁሩብ ንኽፈትሖ ቁሩብ ኣሸጊር እንደሎ ምናልባት ከማን እንድሕር በታ ኣነ ንዓይ ተረዲእ እንደሎ ነገራት ክብድ በሉ ካልእ ቁፅርታት ረኺበ ኣለኹ ኣብቲ ካልኩሌሽን ድገብሮ ኣብቲ ዝመፅእ ክገልፀልኩም የቐስ እንዳበልኩ ምክንያቱ 3 ቁፅሪ 5 ቁፅሪ ረኺበ ኣለኹ እተን 3 እየን ቀንዲ ሰከፍቲ ምክንያቱ 39 17 22 بتدقاقا من متين اللو كالكوليت مسقبركون عبد زمت كميلانين متين انتاي يتحزتون من البات اما تحف قدس انتاي تحزتوه اللوان بزعبان تندر اخوان كنا قروكمي نلوما عبزي اخلنا سلام كنا منفس املاخ مساخم يخون ابزر لكم مو سلام انتعنان كسانة مني لكم حاوكم قدس قبري ميكايل رأيا أبعي سلام كنا